مۇھاكىمە لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2021-يىل 5-ئاينىڭ 26-كۈنى. يۇقىرىدا لېكسىيەنى سۆزلەپ بولدۇق. ھۆرمەتلىك ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن ئەپەندى، سىزنىڭ ئالدىمىزدىكى 6-ئاينىڭ 16-كۈنى جەنۋەدە رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشىدىغانلىقىڭىزدىن خەۋەر تاپتۇق. ئىككى دۆلەت مۇناسىۋىتىنىڭ، رۇسىيە فېدېراتسىيىسى ۋە ئامېرىكا قوشما شتاتلىرى ئىككى دۆلەت مۇناسىۋىتىنىڭ بۇنىڭدىن كېيىن ياخشىلىنىشىنى ياكى باياناتچى پساكى خانىم ئېيتقاندەك ئۈمىدۋارلىققا تولۇشىنى ۋە مۇقىملىقنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن ئىزدىنىۋاتىمىز، ئىزدىنىمىز دېيىشىنى، روياپقا چىقىشىنى ۋە ئەمەلىيەتكە، رېئاللىققا ئايلىنىشىنى ئۈمىد قىلىمىز. سۆھبىتىڭىزنىڭ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن ئوڭۇشلۇق ئېلىپ بېرىلىشىنى ۋە زور غەلىبىلەرگە ئېرىشىشىنى بىز ئۇيغۇرلار ئۈمىد قىلىمىز. ھۆرمەتلىك پىرېزىدېنتىمىز جو بايدېن. 2005-يىلى 5-ئاينىڭ 6-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سابىق پىرېزىدېنتى جورج دابليۇ بۇش لاتۋىيەنىڭ رىگا شەھىرىگە ئىككىنچى دۇنيا ئۇرۇشى ئاخىرلاشقانلىقىنىڭ 50 يىللىقى، مانا شۇنى خاتىرىلەش ئۈچۈن كېتىۋاتقاندا، بەلكى رىگا شەھىرىدە شۇنداق دېدىكى، يالتا يىغىنى تارىختا ئىنتايىن زور خاتا ئىدى. سىياسىي خاتالىق ئىدى. ئىنتايىن زور سىياسىي خاتالىق بولغان ئىدى. شۇ ۋاقىتتا سابىق پىرېزىدېنت جورج دابليۇ بۇش شۇ ۋاقىتتىكى رۇسىيەنىڭ ۋەزىرى ۋلادىمىر پۇتىنغا پىكىر بايان قىلىپ، سىز ياكى سىز ئەپەندى ياۋروپا خەلقىدىن ئەپۇ سورايسىز. چۈنكى رۇس-گېرمان شەرتنامىسى بىلەن رۇسىيە ياكى شۇ ۋاقىتتا سابىق سوۋېتلار شەرقىي ياۋروپانى مۇستەملىكە قىلدى دېگەن مەنىدە ئەپۇ سورايسىز دېگەندە، شۇ ۋاقىتتىكى رۇسىيەنىڭ ۋەزىرى ۋلادىمىر پۇتىن دېدىكى، بىز ئەپۇ سوراپ بولدۇق، قايتا ئەپۇ سوراشنىڭ زۆرۈرىيىتى يوق دېدى. مەن تۈنۈگۈن دېدىم، بۇ 89-يىلى، 1989-يىل 5-ئاينىڭ ئەۋۋەلقى ھەپتىسى. BBC مۇشۇنىڭ چىسلاسىنى بېرىۋەتمىدى-دە، ئەۋۋەلقى ھەپتىسى بىز ئەپۇ سوراپ بولدۇق دېدى. ھۆرمەتلىك پىرېزىدېنتىمىز جو بايدېن، سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى ئاخىرلاشتى. رۇسىيەدە كوممۇنىزم ئىمپېرىيەسى يىمىرىلدى. ياۋروپادا بېرلىن تېمى ئۆرۈلدى. بىز ئادەتتىكى قارىپايىم ئەپەندىلەرنىڭ چىقىرىدىغان خۇلاسىمىز شۇكى، يالتا كونفېرېنسىسىنىڭ ياۋروپا ستراتېگىيىسى تاماملاندى ياكى ئاغدۇرۇلدى. تارىخىي رەۋىشتە ئاغدۇرۇلدى، رېئال رەۋىشتە ئاغدۇرۇلدى. بۇ تارىخنى خۇلاسىسى چىقىرىلدى. پۈتۈن ياۋروپا ئازادلىققا ئېرىشتى، ھۆرمەتلىك پىرېزىدېنتىمىز جو بايدېن. ئەمدىلىكتىكى نۆۋەت، بىز شۇنداق ئويلايمىزكى، بولۇپمۇ ئۇيغۇرلار، بىز شۇنداق ئويلايمىزكى، ئەمدىلىكتىكى نۆۋەت يالتا كونفېرېنسىنىڭ يىراق شەرق ستراتېگىيىسى قاچان ئاخىرلىشىدۇ؟ ۋاقىت كەلدى، ھۆرمەتلىك پىرېزىدېنتىمىز جو بايدېن. زامان يېتىپ كەلدى، ھۆرمەتلىك پىرېزىدېنتىمىز جو بايدېن. شۇ ۋاقىتتا بىر تەرەپ قىلىۋېتىلگەن ياكى خىتايغا مەجبۇرىي قوشۇپ بېرىلگەن دۆلىتى، يېڭىلا قۇرۇلغان دۆلىتى مۇنقەرز قىلىنغان ئۇيغۇرىستاندا بۈگۈن نېمە ئىشلارنىڭ بولۇۋاتقانلىقى ئالدىڭىزدا، ئۈستەل ئۈستىدە، دەپتەر يۈزىدە تۇرۇپتۇ، ھۆرمەتلىك پىرېزىدېنتىمىز جو بايدېن. سىز ئەمدى بۇ قېتىم 6-ئاينىڭ 16-كۈنى ئۆتكۈزۈلىدىغان سۆھبەتتە يالتا شەرتنامىسىنىڭ يىراق شەرق سىستېمىسىنى قانداق بەربات قىلىش ۋە قانداق ئاغدۇرۇپ تاشلاش ۋە قانداق تارىختىن ئۆچۈرۈپ تاشلاش توغرىسىدا رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىنغا ئىككى ئېغىز، ئۈچ ئېغىز سۆز قىلىشىڭىزغا ئىشىنىمىز، ھۆرمەتلىك پىرېزىدېنتىمىز جو بايدېن. بۇ يەردە ئۇيغۇرنىڭ تەقدىرى بار. بۇ يەردە ئۇيغۇرنىڭ قانلىق كۆز يېشى بار. بۇ يەردە ئۇيغۇرنىڭ ئۆتمۈشى بار، تارىخى بار. بۇ يەردە ئۇيغۇرنىڭ بۈگۈنكى قىسمەتلىرى بار. ھۆرمەتلىك پىرېزىدېنتىمىز جو بايدېن، بىز سىزگە ئىشىنىمىزكى، ئالدىمىزدىكى يەتتە دۆلەت يىغىنى لوندوندا ئۇيغۇرلار توغرىسىدا، ئۇيغۇرلارنى قىرغىن قىلىۋاتقان، ئېتنىك تازىلاۋاتقان جۇڭگو كومپارتىيەسى توغرىسىدا سىز ھەل قىلغۇچ بىر قەدەم تاشلايسىز، ھەل قىلغۇچ بىر ئابزاس نۇتۇق سۆزلەيسىز. بىز بۇنىڭغا ئىشىنىمىز، ھۆرمەتلىك پىرېزىدېنتىمىز جو بايدېن. لېكىن ئاچقۇچ، مېنىڭ نەزىرىمدە ئاچقۇچ ۋلادىمىر پۇتىن، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن بولغان سۆھبەت جەريانىدا ئېچىلىدۇ دەپ ئويلايمەن. ھۆرمەتلىك پىرېزىدېنتىمىز جو بايدېن، ئەينى چاغدا پىرېزىدېنت دابليۇ بۇش، سابىق پىرېزىدېنت، يالتا كونفېرېنسى ۋە ئەپۇ سوراش توغرىسىدا پىرېزىدېنت ياكى شۇ ۋاقىتتىكى ۋەزىر ۋلادىمىر پۇتىنغا نېمە دېگەن بولسا، بەلكى سىزنىڭ خىزمەت ئۇسۇلىڭىز ئۇنىڭغا ئوخشىمايدۇ، ئۆزىڭىزنىڭ خىزمەت ئۇسۇلى بار. بىز بۇنى مۇشۇ يېرىم يىل ئىچىدە كۆرۈپ يەتتۇق، ھۆرمەتلىك پىرېزىدېنتىمىز جو بايدېن. ئەمدى نۆۋەت يىراق شەرق ستراتېگىيىسىنى، يالتا كونفېرېنسىنىڭ يىراق شەرق ستراتېگىيىسىنى ئوتتۇرىغا ئېلىپ چىقىدىغان ۋە بۇنى ئاغدۇرۇپ تاشلايدىغان ۋاقىت كەلدى دەپ مەن شۇنداق ئويلىدىم، ھۆرمەتلىك پىرېزىدېنتىمىز جو بايدېن.